اهلا العائلة، وكي دايرين؟ ولاباس عليكم؟ وكي دايرة واحد الصحيحه؟ شوف تكون الصحة احسن حاجة في الحياة وطولة العمر ان شاء الله احسن حاجه. كي دايرين مع شي عطله؟ كي دايرين مع وليداتكم؟ عطله سعيده. ايوا اختي، غيبت عليكم وبعدت عليكم، ولكن اختي الظروف اللي دارت لاختكم ماجدة وبنتكم ماجده، الظروف اللي دارتها ليها والصدمه، راكم عارفين بحق الوالدين. فراق جاني صعيب وتكثرت عليا شلا مشاكل وشلا الغيط وشلا. شوفوا البنات، نجيكم من الاخر، انا جيت الوسط، جيت في واحد الحفرة الوسط، كل كيهبش فيا من جهه، ما لقيتش كيفاش كنهز راسي كنطيح. راه واقف معايا الله سبحانه وتعالى ورضات الوالدين هي اللي واقفة معايا، الحمد لله، اللهم لك الحمد. بزاف البنات باقيين كيتلاقاو معايا: ماجدة فين غبرتي؟ ما بقيتيش كطلعي لينا في اليوتيوب، علاش ما بقيناش كنشوفوك؟ فين الوالده؟ كي دايرة الوالده؟ لاباس عليها؟ والله ملي كيقولوا لي كي دايرة الوالدة حتى كنتصدم. انا فعلا ما درتش معاكم كيف كيديروا اليوتيوبات، تبارك الله عليهم، كي في فيديو يديروا لكم فيديو من الاول حتى الاخر، الموت وهذه ماتت وحنا حضرنا الموت، انا حضرنا العزو. البنات راه ما قدرتش ندير لكم فيديو لقيت اللي ماتت الوالده، لان صدمة وجاتني حاله الهستيريا. وانا غنعاود لكم البنات كيفاش ماتت امي، نعاود لكم بالتفصيل كيفاش ماتت امي، لان كيتلاقاو معايا كيقولوا لي ماجدة كي دايرة الوالده، كنبقى نشوف وعلاش غبرتي على اليوتيوب، علاش ما بقيتيش كديري اليوتيوب، فيديوهاتك ما بقاوش يوصلونا. البنات الميمه ماتت الله يرحمها، الميمه صدمتنا جميع، الميمه موتها الله يعطيها لكل مسلم. امي الشعيبيه ما كاينش بحالها، امي الشعيبيه شي، امي الشعيبيه سمحوا لي، امي الشعيبيه ما كاينش بحال موتها، يعطيه لاي مسلم، الله يعطيهم موت امي. ما شاء الله كيفاش ماتت امي، الله يجعل انا نموت بحال موتة امي. شوفوا البنات، اكثر كيقولوا لي ماجدة علاش ما درتيش معانا ملي ماتت امي الشعيبيه، علاش ما درتيش لينا، صورتي لينا العشاء، علاش ما صورتيش لينا؟ راني لحت فيديوهات في التيك توك من امي ماتت، هذاك هو اللي لحت فيه. اما في اليوتيوب باش نشد العقل ونلوح التليفون وندير التليفون وكنهضر ونقول لكم امي ماتت، راه انا ما عنديش العقل. انا راه كيفاش العقل رجع ليا وكيفاش العقل دابا عندي، انا كيفاش العقل دابا عندي، كيفاش انا واقفة ما عرفتش انا كيفاش واقفة وكيفاش باقي عقلي، كيفاش عقلي انا يا البنات. قولوا لي البنات الله يعطيك الصبر ماجدة، صبري راه تقاده. انا اختي دابا اختي دابا عيطت ليا وبركات كتبكي، كتقول لي يا ماجدة اختي توحشت امي. كنقول لها اش غنقول لك انا اللي امي معايا ليل ونهار، امي عمرها ما فرقتني، امي كانت صاحبتي، امي كانت اختي، امي كانت رفيقتي، امي كانت راجلي، امي كانت با، امي كانت بنتي، امي كانت كلشي. اش غندير انا، اش غندير انا؟ راه كنمشيت للحمام، مشيت للحمام، قالت لي مولات الحمام بسلامه بسلامه، قالت لي سلمي على الوالدة، ضرت قالت لها امي ماتت اختي. قالت لي امتى؟ ما تقوليش هي امك البنات ماتت، ما تقوليش هي امك الدبابة ماتت، ما تقوليش هي امك الصباره ماتت اللي تجيب البنيات بربعه تعومهم وتحك لهم وتجيب لهم الطيابه وتلبس، تقول الطيابه لبس حكي ليا واني نلبس. انا امي الشعيبيه ماتت، قلت لها امي ماتت الله يرحمها. شوفوا البنات انا غنقول لكم امي امتى ماتت. امي ماتت في العيد ديال رمضان، جات عندي مسكينه السيمانة الاخر ديال رمضان، دوزت عندي سيمانه نهار 27 كنطلب فيها طليب باش تبقى عندي هنا. زينب ماتت عروبيه بنتي مسكينه، صافي كتقول ماتت نهار 27 ناضت لبست جلابيتها وبركت. امي عافاك تدوزي العيد وسيري، قالت لي والو نمشي لداري، عافاك امي عافاك، بحال علمت. قالت لي لا باغا نمشي ندير لباك واحد القصريه الكسكسو وباغا نمشي للجامعة ديال ولاد سعيد، العيالات كيتجمعوا على الكسكسو كيصليو وكيعجبني الصلاة ديالهم والبرك معاهم وداكشي، كاينين صحاباتي تما خليني نمشي، عافاك امي عافاك نمشي. قالت لي والو. نهار لبست جلابيتها نوضت بشعيب خويا ومشات نهار 27 فم. قلت لها انت منين نهار 27 غتمشي تيا، انا نهار العيد غنجي عندك امي، نهار العيد انا عندك، ما علينا. قالت لي نهار العيد غتجي، قلت لها نهار العيد غادا نجي. فقت مع الصباح داك البنياتي اللي قسم الله، ملي حلت عينيها نهار العيد وهي تصوني وهي تصوني، سبحان الله دوك الصونيت البنات اللي كتصوني امي، سبحان الله العظيم ما زكاش امي بلاتي شوية نوكل بنيه. قالت لي والو جي. غير حلت عينها فطرت هي وشعيب خويا شدوا الطريق الروضه، لاني قلت لها شوفي امي انا ما زرتش با نهار 27 نزورو حتى نهار العيد، راه قالوا لي زيارة العيد راه زوين العاد في المقابر، نهار العيد نزورو با. قالت لي صافي. مشيت نهار صوبت لبناتي، بقيت حتى الجوج مع الجوج. قالت لي بنيتي تعطلتي، انا من الصباح هنا. قلت لها انا جاية في الطريق. مشيت لابسه جلابية كرونه ومصوبه ومقاده، تصوروا هزيت عيني حبطني الطاكسي. دابا الطريق في ولاد سعيد كاينه الروضة ما بين سطات وولاد سعيد، الدخلة ديال ولاد سعيد. حطني الطاكسي تما، هزيت عيني لقيتهم باركه فوق القبر ديال با، حدا راس با باركه، وهي تعز عينها وبقات تشوف فيا. ضحكت، هزيت عيني ضحكت، سلمت عليها وهي تقول لي عجبتيني القرونه بنيتي جاك زوين. قلت لها بصح امي؟ قالت لي ياه. قالت لي بنتي شحال زينة بحال ما هكا. قالت لي البنات ايوا براكنا. قريت على با شوية وانا ندير هكا بغيت نبكي. قالت لي يا ربي بنيتي لا تبقاو تبكيو عليه، بارك بارك تبقاو تبكيو عليه، راه كنا ليها بحال ما هكا البنات، اقسم بالله العظيم. قالت لي عيطي لخديجه، عيطي لخديجه نشوفها. كنعيط لخديجه اختي ما جاوبتنيش، وهي مسكينه دير هك واحد الشوفه البنات، كدير هك وكدير في الروضة هك كتجبد عينها، وهي تقول لي ماجدة. قلت لها نعم. قلت لها نوضي نوضي نمشيو للدار، الله يجعل البركة، الله يرحمه راه مات. وهي تقول لي وسعداتك علي من زينة قبر عندك ومن زينة التشبيحه عندك، وارتاح اخويا بحال ما تمينا غاديين. وهي تقول لي في الطريق فين هو قبر ديال فلان، هاد السيد كان كيعاوننا والله يعمر دار، كنا بحال بنياتو. قلت لها ها هو امي. وهي تقول لي والله يرحمكم جماعة. خرجت دارت دايز واحد الراجل هزها مسكينه حيت ما كتهزيت، بقيت انا وشعيب خويا غادي في الطريق بوحدنا. مشينا لقيناها حتى واحد البلاصة كيقول لها عندنا تما البني جديد، لقيناها واقفة كتسنانا. دخلنا للدار لقيتها مسكينه امتى طيبت الحيمات بالبرقوق، امتى طيبتهم ما عرفت، طيب واكلين شاربين. ولكن مني مشيت للدار تخلعت، داكشي اللي كنت مصوبه في الدار وداكشي ما لقيتهاش. لقيتها كانت في المرح دايرة التلفازه ودايره دار السدادر وداكشي، قلبت داكشي، شدت لقيت الصالون دايرة ليه الكراطن، ساده الصالون بالكراطن. لقيتها شاده التلفازه محيدها من المرح مدخلها لواحد البيت كنقولوا القبة، ودارت فيها الناموسيه وداكشي، وما بقات لا باركه في المرح لا والو. قلت لها امي مالكي علاش درتي امي هاد الحالة ورونتي بنادم يجي عندك؟ كيفاش قلت لها يجي عندك بنادم ما عندوش فين يجلس، شد الروينه درتي. وهي تقول لي بنيتي ما عندي ما نخبي عليك المسخوط، غنكونوا باركين نتفرجوا شادين المرح باركين نتفرجوا حتى كيحل علينا الشرجم ديال الصالون، كبر كيتعاير معنا ويتقابل معنا. انا تفاديت ما بقيتش، قالت لي كنحمل نشوف وجهه نشوف كمارته. قالت لي يا بنيتي اللهم ندخلوا تما نطرقوا. بقيت كنخاصم لا ومالو كيخلع مالو كيدير. انا قلت لها شهرين ما بقيتيش خليتيني جيت، لقيت الدار توسخات. قالت لي يا بنيتي راه كنجيب العيالات وكيجري ليا عليهم، راه تمره. قالت لي يا بنيتي ما بقات تبغي تجي عندي. الماكينة الصابون قالت لي خسرت ليا، يعني كتجي وحده قالت لي كنتلاقى معاها في الطريق كنعطيها الحوايج تمشي تصبنهم ليا وتجيبهم ليا. ويلي امي حتى لهاد الدرجة. عاد نضنا، عاد عيطت على واحد المراة عطيتها 50 درهم، جات حولت معايا السدادر درناها في المرحه. دابا شعيب خويا هزت التلفازه للدار المرح، عاد حليت الصالون حيت الكراطن، وقلت لها امي شاد الحالة شاد الحالة، ما يمكنش تكونوا كمشي عيشه هادي. درتي دفة حديد، قالت لي درت دفة حديد، قلت لها تسدي وخليه يبقى يلغط بحال الكلب. قالت لي راه ولنا سادين راه كيطلع علينا من الشرجم ديال الصالون. ما علينا اختي، الغد الخميس انا ناوية الخميس نجي في حالي. الغد كتقول يا امي غتمشي لعند الدريات، كنقول لها لا انا ما غاداش. كتقول لي نوضي سيري لدارك، كنقول لها لا ما غاداش. اللي جا وشدني نعست ثاني. قلت لهم عيط رمضان تماره، عارفين البنات التماره ديال رمضان وما شاء الله ربعه البنيات وداكشي، وديتهم الحمام نهار 27 مدقدقه واكله العصا، ما خلاتني امي ميمتي ما درت حتى حاجة، الكاس ما كنهزوش. كتقول لي انا نعمر لك هاد عارفه عزيزه عليا القهوة دايرة ليا الطيموس، كل مرة كتجيب لي كويس القهوة بحال ما عرفت شكون جاي عندها البنات. ايوا نعست فقت معاها بقيت 6 نهار الخميس، لقيتها باركه حدا الباب، بركت معاها واحد المراة، هذيك المراة كتجي تشقى لينا، غنعيطوا عليها بالسوس لينا وتصبي لامي ونعطيها اللي قسم الله. قالت لي عيط على ماجدة تخرج ورقة في برا. الله خرج، قلت السلام المسخوط خرج، جرى لي امي على المراة سيري في حالك عطينا التسع. قالت لي يا امي هانتي المسخوط، راه كل ما كتجي شي مرة كتجري عليا. البعاني قال لك بغاني ناكل وسخي وناكل الملك ديالي، انت بنيتي راه هلكني الوسخ، كنعطي للعيالات اللي قسم الله كيسوسوا لي ويخملوا لي، ما بقى خلات حد ونهز عيني. قلت علاش كتجري على الناس اش بغيتي؟ هو يبرك عليا بشي فم كيعطيني بالمعيور. امي ولات كلها كترعب، قلت له سكتي وخلي. عطيتو تاعنا، قالت لي الله بنيتي بردتي لي قلبي. قلت لها هو دخلي يما زيدي دخلي وخليه بحال الكلب يلغط. دخلنا خليناه بحال الكلب يلغط، درنا اللي قسم الله، نعسنا نهار سميتو. نط بالجمعة صبنت حوايجاتي، قالت لي امي غتمشي، قلت لها ما قاداش نمشي خليني. ملي شفت قلت لها هاد السيد ناض لك هكا وشبع فك معيور بحال ما كل داكشي، قلت لها ما بقى عندي نمشي امي، راني ما بقيتش هانيه من جهتك، واش واكلكم الوسخ واكلكم الملك، حوايجك مرقدين خاصها تجي. قالت لي شوفي يا بنيتي اقسم بالله العظيم تبردتي لي قلبي، ما انا قالت لي كنت خايف منه الساعة، قالت لي ما في والو في يد نبيح، قالت لي كينبح بحال الكلب والله. قالت لي هاد المرة تندي على الجدرميه، نتمرمد ندي على الجدرميه، جوج عيالات غنجيبهم نهار الحد، وحده تحك لي الحيوطه وحده تصب لي الطلامط والحصاير الموقع. قلت لها صافي، قالت لي صافي، قالت لي غير على ربي بنيتي سيري نهار السبت لبنياتك ما تخليهمش. ايوا قلت لها خليني اليوم نبات الجمعة، خليني ناكل معاكم كسيكسو. قالت لي نديرو كسيكسو، قلت لها نشرت الحوايج بغيت نطلع للسطح نشرهم، قالت لي لا ما تنشريهمش يسرقوهم لك ويديروا لك في شي حاجة سحار سحار. قالت لي هو مرتو بنيتي وليت خايفة عليك بحال ما هكا. نشرتهم صورتها عليا، قالت لي صورتي لي، قالت مشات مسكينه للحوان، جات مالك يا امي؟ قالت لي خليني جات في فقستها، مالك يا امي؟ قالت لي بنيتي مشيت عند الخضار وشي هضرات قالت عليا لا اله الا الله. قالت لي كرشي اللي ولدت ولا تقول عليا الكلام الخايب. انا قالت لي بنيتي اللي خدمت عليكم وضربت عليكم التماره صدقت ما مزياناش. كيقول اليوم راني حصلت امي راني درت امي، قلت لها الله يهديك امي راه مريض راه مسطي كاع ما تدي عليه، راه مريض مرض نفساني، راه اللي فيه يكفيه. شوفي دعاوي البلا قلت لها اللي فيه، شوفي تريكتو كي دايرة، شوفي المراة قلت لها كي دايرة اللي واخد دعاوي البلا من المراة، شوفي دعاوي البلا واخد المراة قلت لها باركه، شوفي دعاوي البلا اللي فيه. قالت لي لا بنيتي مهما قال عليا الكلام خايب وقال ولي الرجال شلاغميه، قال ولدك البارح هبط ها كيقول وها كيقول سكران وها كيقول عليك قلت لها سكرانات. قالت لك لا. درنا ديك القصريه تاع الكسكس امي ما عاجبانيش كنضحك معاها شوية وهي تسمع الباب تحل، هذه هي اللي قتلت امي. سمعت الباب تحل وهي تخرج تجري، الباب بوم كيتحل كتسمع، طلت عليه امي وهو يقول طلع عليا جاه كلبه جهنم. دخلت بكيتها الله يهديك امي الله يهديك امي. قالت لي من كرشي ولا ديري لي هكا صافي بنيتي ما بقى ما يعجب بارك. ما علينا كلينا اللي قسم الله، تكينا في العشية درنا قهوة وحليب، بركنا وصلت 12 ساعة الليل بركت حدايا مجمعين. قالت لي امي انا غادا نمشي غدا نهار اثنين وصلي عليا باش نشري لك حويجات، بانوا ليا ما بقاوش عندك الحوايج من حوايج حق الله ما بقيتي شريتي شي حاجة جديدة، جي عندي نكسيك. وقالت لي بنيتي باغا نمشي عند بنات اختي، قلت لها جي سيري عندهم. قالت لي انا ضروري بغيت نمشي نشوفهم، قلت لها جي. قالت لي نبرك معاك شوية ونمشي، قلت لها صافي. قلت لها دابا درتي دفات الحديد جي. قالت لي ولكن خليني نهار الحد نسوس الدار، نسوسها ونخملها ونخليها نقية في بشعيب ونمشي. قلت لها صافي. قالت لي وانا غادا نوض نعس. مشات اختي نعست، قالت يا ربي بحال ما انا البنات راه ما بغاش نسالي، انا بغيت الفلان كسيده، انا بغيت ليه كسيده ولادو ياكلوا لحمو. قلت لها ايه امي ما كاين لا الدعوة. قالت لي انا اللي عارفه علاش قلتها، انا بغيت ليه قالت لي التكسيده وامي فيها سكرات الموت، انا بغيت ليه قالت لي كسيده كرشي اللي ولدت ليا عدويا، انا قالت لي بغيت ليه كسيده شوهنا في القبيلة وطيح بينا في القبيلة وخلى اللي يسوى واللي ما يسواش يدوي فينا. انا قالت لي بغيت ليه كسيده اللي غادي يتفرج فيه واللي جاي يتفرج فيه ولادو ياكلوا لحمو. قلت لها شنو هي ولادو ياكلوا لحمو؟ قالت لي بغيت ديتو ياكلوها ولادو. ونعست وصلت البنات 3:45، لا الربعة قل تولوت. جات فيقتني ماجدة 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 ماجدة. قلت لها مالك يا امي؟ قالت لي الموت الموت ماجدة الموت. دابا واحد مني كتكوني ناعسه وكيجي كيقول لك الموت ماجدة عادي جاتني. قلت الله يهديك امي شنو الموت، سيري امي تنعسي. قالت لي قلت لك الموت هنا الموت هنا الموت هنا. نضت نجري حليت ليها الباب، حاشاكم دخلت للطواليت خرجت. قالت لي حلي عليا باب الزنقة حيت عندنا جوج بيبان. حليت عليها الباب الزنقة بركت في الحجرة اللي كيبرك با، واحد الحجيره مربعه بحال البريكه بركت فيها كديرها ربي الموت وكتشوف في النجوم. قلت لها لا على امي الشيطان اش من الموت راه كمخلوقه. ها بشعيب بشعيب. قلت لي العام قلت لي جري شري لي شي طاكسي. امي صدمة البنات والله الا صدمة، تصوروا يطرى لك هكا راه صدمة. مشى بشعيب خويا قلب على طاكسي، مشيت جبت ليه انا كاس تاع الماء درت فيه الماء والسكر وجبته ليه حركته عطيته لها شربت النص. وهي تقول لي ماجدة بارك عليك. قلت لها زيدي كمي راه واحله لك هنا واحله لك هنا راه كاين مخنوقه. قالت لي الموت ماجدة هذه الموت. كتهز عينيكم في النجوم وفي الظلمة حيت وقفت بركت حدا الباب. دخلت الكاس، دخلت خرجت حطيت الكاس في الكوزينة، خرجت. وهي تقول يا بنيتي لحقاتني الموت، وهي تلاحت في الارض، تكركبت التكركيبه الاولى الثانية، طاحت لي على رجلي، هاد الرجل اليمنى طاحت عليها، دازو الريوق هك. يدير لي ماجدة، قلت لها نعم، قالت لي تهلاي في خديجة، عافاك بنيتي تهلاي في خديجة. طاحت، جيت نقلبها دايرة قلت لها امي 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 تنوضي بركة من التفليه، وانا صحابه كتفلى عليا. قلت لها ناري امي ديما كتبوحط عليا، نوضي نوضي. خشيت يدي في صدرها، كيبان لي صدرها صغير، كيديها مسسبات زوينين، وانا نقول لها امي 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 والو. كنهروها حنا ملي كنكونوا نضحكوا مع امي كنهروها في رجليها، كنهر فيها، نوضي امي، كنهر في البلايص، نوضي امي نوضي امي بالسالي عافاك امي، بحال شي مصدعه. كنهز عيني كنسمع النجوم والكلاب حاشاكم اللي كينبحوا. وقف طاكسي قال لي امك ماتت، قلت له لا ما ميتاش، قال لي لا امك ماتت، قلت له لا ما ميتاش، غير دي امي هزها. هزيناها تمينا غادي، هاد الودن تقول لي امي ماتت، هاد الودن تقول لي امي حيه، هاد الودن تقول لي امي ماتت، هاد الودن تقول لي امي حيه. حتى لحقنا السبيطار، السبيطار بغاو يجيبوا لها ال paillasse، قلت لي لا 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 جيب لها كروسه امي راه حيه. دخلوها في ال paillasse، داروا لها قالوا لي باركه في راسك امك ماتت. امتى ماتت امي؟ راه ماتت في الدار، ولكن ما توقعتش امي ماتت، ما قلتش امي ماتت. البنات دموع نشفى، حياة ما بقات حياة عندي، عيشه ما بقات عندي عيشه من امي ماتت ليا. قالوا بشعيب خويا امك ماتت، بشعيب خويا بحال شي مسطح. حاش غندير؟ جا الطبيب قال لي تقاسيت على الطبيب السلايد، قلت لها شوفي امي راه غيبوبة عافاك قوليها البرا تاع اللي نسولينا امي فيها السكر. قالت لي اختي الله يصبرك امي ماتت، عيطوا للعائلة. خرجت لبرا بركت، جاب شعيب خويا حط راسو على راسي هوك، قال لي ماجدة اختي امي ماتت صبري. قلت له واش غنديرو؟ قال لي حطي راسك على راسي، انا وياك نحط الراس على الراس. قال لي عيطي للعائلة. جيت نعيط للعائلة، عيطت لواحد البنت صاحبتي، قالت لي ماجدة صحيحه ماجدة راني بعيدة عليكم. قلت لها انا نصاحبك من عائلتي، قالت لي انا عائلتك ولكن ماجدة اختي انا بعيدة عليك. عيطت للعائلة اللي ما خصنيش نعيط لها، عيطت للعائلة اللي ما خصنيش نعيط لها، ما خصنيش نسول فيهم، ما خصنيش نقول لهم امي ماتت. ندمت ديك الساعة، ما كنتش عاقلة وكنت فقدت الشعور. انا كنعيط في النمرة، عيطت للعديان ماشي العائلة، عيطت للكفارات بالله، عيطت للكافرات بالله، عيطت لهم وقلت لهم جيو امي ماتت. نصحابهم غيجيو يساندوني وغيجيو يبكيو معايا. الساعة جاو تفرجوا فيا وضحكوا عليا. قال لك انا جاتني حاله الهستيريا وما عقلتش على ميمتي اللي ماتت، والعدو كيدور حدايا كيتقلب، تصوروا كيتقلب هك في السبيطار. la sécurité لقيت فيهم الخير، ما دخلوش يشوف امي. غفلوني من ورايا وعيطوا لي في التليفون وقالوا لي تعالى امك ماتت. la sécurité قال لي ما تدخلش ما تشوفهاش، حتى هو مولاها اللي قتلتيها. والعائلة كتجي عندي تعطيني وجهك وتمشي تعطيه وجه. انا حاجة اللي ما درتش وما صدقتش فيها حره، فلوس في جيبي، رزقنا عندنا، ما تسينا حد عطانا، ما مدينا حد. انا كون ديك الساعة كنت رزينه وعقلت على امي موت امي، نعيط لاختي نقول لها امي ماتت، دخل على السبيطار، خليو لي امي حتى الغدا تجي اختي. نعيط على راجلي وقف معايا وبناتي وقفوا معايا، وغد الغد نكفنوا امي ونغسلوها ونديوها الروضة ونسد دارنا، ومن تم نجي في حالي، ما نجيب لا عائلة اللي ضحكوا على امي وتفرجوا فينا وتفشفوا فينا وما باغيين الهلاك ونصحبهم كيبغيونا. ما نعيط لا قريب لا البراني اللي كلشي برك هو كيتفرج فينا، هو كيديروا العديانه. ما بقات عائلة وما بقات حباب، ابقى اللي يضحك عليك. ولكن يوم عليا ويوم عليكم، القرحه اللي تقرحت على الشعيبيه، والشعيبيه اللي مشات لقبرها مغمومه، والشعيبيه اللي مشات لقبرها مفقوسه. يوم علينا ويوم عليكم، اللي طرا لينا يطرا ليكم. انا بغيت دقتي ودقت خديجة اختي ودقت بشعيب خويا ليكم على التفراج اللي تفرجتوا فينا وعلى هادشي اللي واقع لينا بغيتوه لينا. الله يجعل ربي ياخذ فيكم الحق. اما امي الشعيبيه وبو علي ماتوا، فين غادي نمشيو كلنا؟ الله يرحمهم ويوسع عليهم وبغاهم الله، والله يجعل ربي يرحمهم ويعطيهم حوض في الجنة، والله يجعلني مغفوره الذنوب باي حاجة. وهما هم السابقون ونحن اللاحقون. كيتكم نتوما اللي ما درتو خير. اختكم ماجدة دابا بقات وحدانية هي وبشعيب، لا رحيم لا حبيب. خديجة اختي راه مشات لبرا وانا راه وحدانية. دابا انا صحاب اليوتيوب باش كنقول لكم انا هي بنتكم، ما بقات عندي لا عائلة لا والو، بنياتي وهما عائلتي وخويا بشعيب. والمسخوط الله ياخذ فيه الحق، والعالم تبان فيه تبان فيه. عمر المسخوط ما ياخذ رضا، ما ياخذ شي حاجة زينة، ضروري ربي غيطول لك قد ما طول وغتبان تبان فيك العالم، وحنا كنتسناو فيها، وربي كبير عمره ما ينسى عبده. وسمحوا لي هذه هي قصة امي الشعيبيه كيفاش ماتت، لي ما عاودتش لكم وما قلتش لكم في الاول، وتعطلت عليكم البنات، ما بقيت لا درت لا فيديوهات لا حتى حاجة، لاني كي كنشد التليفون كنصدم كنبرك نبكي. لحد الان ما ناسياش ميمتي. والسلام عليكم البنات في فيديو اخر. اختكم ماجدة باقي عندنا المشاكل وباقا كنتقاتل بالمشاكل، والحمد لله المؤمن مصاب. فيديو اخر ان شاء الله.